جيڪو 50 روپئي جي ڏهي کائي ويٺو آهيان، اهڙو پيٽ ٺري پيو اٿم. بھتر ڪيو، بھتر ڪيو. لڳي ٿو هتي غيبات جا ٻچا ويٺا آهن، الائي ڇا مان غلط جڳهه تي آيو آهيان، الائي ڇا لڳي ٿو هتي غيبات جا ٻچا بلوري راند پيا ٿا کيڏن. ٿي سگهي ٿو مون انهن جي گهچي ڀري ڇڏي آهي، الائي ڇا. کلي ٿي، مطلب اها حرڪت تنهنجي آ. ڏس لالو، محبت ۾ مذاق ته ٿيندي آ نه. اها محبت ۾ مذاق جيڪا هلندي آ ٻي آ، پر جنهن جاء تي مان ويٺو هوس اهڙي قسم جي جاء تي مذاق مان پنهنجي پيء جي به ناهيان سهندو. ڏسي ٿي ته گهر جو بند باٿ روم ڇڏي اسان هتي ٿا ٿي ويهون، معنيٰ کليل هوا ۾ نه. لالو، ڀلا مان ڀتر آهيان، مان ان تي چڙي پئين ڇا؟ چڙان نه ته به ٻيو ڇا ڪيان؟ توکي خبر آ نه ته اهو ٽائيم تڪليف وارو ٽائيم آ، ان ٽائيم تي جيڪو ماڻهو کي ڪو ٽاهه ڏي ته پوء چڙان نه ته ٻيو ڇا ڪيان؟ مون سان نه ڳالهاء، تو منهنجي ڍنگ جو خيال وڃايو آ، بس مان سمجهي ويو آهيان. نه ڳالهاء ته نه ڳالهاء، وڏو آيو آ مهانڊو. بابا ساڌو، هل ته هلي ماني کائون. ڀيڻ تواري ماني کڻي آئي هوندي. ها بابا، بک به ڏاڍي لڳي آ ۽ ڪم به ڏاڍو ڪيو اٿئون. هل ته هلي ماني ڳڀو کائون. هل هل. آهين ڪو خانداني کريل مئا، اڙي محبوبن سان ماڻا ڇالر مئا. بڪواس بند ڪر، بڪواس جي ڇڪ. ۽ منهنجي معاملن ۾ پنهنجون اهي جيڪي چٻيون ڄنگهون اٿئي نه، اهي نه اڙائيندي ڪر. تون ڀلي پنهنجي معاملن کان مون کي پري رک، پر پڻهين ته هر مسئلي جو حل مون وٽ ئي ڳولڻ ايندو آ. او مائي ڳالهه ٻڌ، مان توکي ڪيترا دفعا منع ڪئي آ ته منهنجي پيء سان نه ملندي ڪر، پوء به مڙي ڪانه ٿي. پڻهين سان مان پاڻ ڪونه ٿي ملان. اهو موهه کڳو پاڻ ڪتي وانگر منهنجي ڪڍ لور لور ڪندو ٿو وتي. باقي آئي ته روزي، ٽري ته بلا. هڪڙي منهنجي ڳالهه ٻڌ، مون کي وقت مليو نه، اهڙي بلا بڇائيندومانء سڄي سائي ٿي ويندينء ۽ جڏهن سائي ٿي ويندينء ته ڪتر وارا توکي گاهه سمجهي ڪلو ڪلو ڪري کپائيندا. اڙي مئا لالو، هي ڳالهائين ٿو يا ڪلفيون ٿو کپائين؟ او مائي، سيکڙاٽ ڊاڪٽرياڻي جا غلط آپريشن. مان ٿو چوان مون سان ڦشي نه ڪر، پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ ڄڻ تارازي ۾ اڌ مڻي پئي آ، بغير زنجير جي. اڙي مئا لالو، چرچا نه ڪر، نه ته تاڙين جي وچ ۾ اهو ڪنو منهن ڏئي، مان چوانء ٿي اهڙو حشر ڪنديمانء، ڄڻ ٽالو ڪتيء کي لتاڙي ويو آ. اهو توکي وقت ٻڌائيندو ته ڪير ٿو ڪنهن کي ماري، پر سٺو انهي ۾ ٿي منهنجي پيء جو پيڇو ڇڏي وڃ بس. اڙي مان ته ڇڏيانس، پر پڻهين به ته منهنجو پيڇو ڇڏي نه. اڙي مئا، اسان جو عشق اهڙو ٿي جيئن سمند بانڊ، ڇڏي ئي نه ڪنهن کي. مان تنهنجي سمند بانڊ کي سڪائي پنهنجي پيء کان توکي ائين پري ڪندس جيئن کير مان مڇي. اهڙو پيء پيارو ٿي نه ته ٻڌي ٿو وڃي کٽ ۽ پائي سان پيو واء واء ڪري. پري ٿي مان تون. مائي آ ککر آ. بابا انهي ککر ۾ هٿ نه وجهجو ڏنگ پئو. بابا ڏانچي کي چپ رک. ها بابا. اچي بابا. بسم الله بسم الله بسم الله. ابا پٽ صابو جلدي ڪر ته ماني جا ٻه گرهه کائون متان ڪمدار ۽ وڏيرو وري پهچي وڃن. ها بابا ماني ڳڀو کائون ته پوء ڪرت سان لڳون ٿا. ها ابا پوء ڪر بسم الله. ڪمدار فتو. هي ڀوتار مڇ ڪٽو. اڙي اهو ٻڌاء ته تنهنجون مڇون ڪهڙي ڪٽ آهن؟ ماما منهنجون مڇون. ڄڻ وڻ ۾ سيفٽي ٽنگي پئي آ. ڪمدار ڦتو. حڪم ڪبي بابا مون ڪٽو. ڏي خبر اڄڪلهه ڳوٺ ۾ ڇا آهي؟ موتار اسان جي ڳوٺ ۾ هاڻي اوندهه ئي اوندهه آ. اوندهه آ؟ اهي مون جيڪي زيرو بلف هڻايا اهي ڪاڏي ويا؟ ماما سائين اصل ۾ ڳالهه اها اٿئي ته اسان جي ڳوٺ جي ماڻهن جا آهن قد وڏا. هو بابا اهي بمن جا بلب جيڪي زيرو وارا آهن نه اهي لاهي هليا ٿا وڃن بابا. ڪمدار ڦتو. ني بابا مون ڇا ڪڍون؟ ڳوٺ واري بمن ۾ گاسليٽ واريون بتيون هڻائي ڇڏ. او بابا اسان جي ڳوٺ جي ماڻهن کي چوري ڪرڻ جي عادت آ. اهي جيڪي بمن ۾ بتيون هڻائينداسين انهن کي بوٽ هڻي ڀڃي اونداهي ڪندئي با پوء تنهنجي مرضي آ با. ڳالهه ٻڌ جيڪو بوٽ هڻي بتيون ڀڃندو ان کي وات وارا اهي ئي بوٽ هڻندو. شايد انهن کي خبر ناهي ته مان ڪيڏو جذباتي آهيان. مان مڇري پوان ته جهڙي رڍ. رڍ؟ بابا منهنجو مطلب آهي ته بابا گاسليٽ ڪٿان ايندو جيڪو بتين ۾ پوندو؟ مون واري اڱڻ مان جيڪو گاسليٽ نڪتو آهي انهن مان ڊرم ڀري رکو. سائين هڪڙي ڳالهه ٻڌاء ته انهن بتين ۾ وٽيون ڪٿان وجهنداسين؟ وٽيون ڪٿان وجهندو؟ منهنجا سڄا ڳٺ ڪٺي ڪري وٽيون ٺاهيو ۽ بتين ۾ وجهو، روشني ڪيو، سڄي ڳوٺ ۾ روشني هجي، اوندهه کان بچايو ڳوٺ وارن کي، بچايو اوندهه کان، بچايو. اندر فتو. جي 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 الله مون سان گڏ سائين. هي ڪاٺ ڪلفي جهڙي اڇي ڪير آ؟ اها اٿئي گلڻ جي ڌيء جيڪو هاري آ ۽ جيڪو صابو آ ان جو پٽ ان جي ڀيڻ. گلڻ جي ڌيء صابو جي ڀيڻ؟ هي ته پوء نم جي ٿڙ جهڙي لڳي پئي آ. هيء ڪٿي وئي آ؟ بابا پنهنجي ماء تي وئي هوندي نه بابا. نه نه هن جي ماء منهنجي ڏٺل هئي، ايتري خاص ته ڪونه هئي. ٻوٿ تي ڏڏر ۽ رنگ به پورو سارو هوندو هوس. اري ڀوتار سائين هڻو ته گڏ ۾ پرائي نياڻي پچر ڇو ٿا ڪيو ٿا پنهنجي پچر ڪيو بابا. ڪمدار فتو مون کي ترڻا آهي. بابا سائين مڇ ڪڍو اڳ ۾ گهڻيون شاديون ٿيل اٿو؟ پهريان پنج شاديون. بابا هڪڙي ڳالهه ته ٻڌاء اسلام ۾ چار شاديون جائز آهن پنجين وري ڪيئن ٿي؟ چار اسلام واريون، ها پنجين مان پنهنجي مرضي سان ڪئي. اڇا پوء پنجين ڪاٿي اٿئي؟ ان مان هڪڙي زهر کائي مري وئي. ۽ ٻي؟ ٻي به زهر کائي مري وئي. ٽين؟ ٽين وري معتبر زهر نه پئي کائي. پوء ڇا ڪيئي ٿي؟ مان چيو هنن کاڌو آ تون معتبر نه ٿي کائين، مان زوري کارايومانس زهر ۽ مري وئي. باقي چوٿين؟ اها به الله کي پياري ٿي وئي. پنجين ڪٿان ڪئي؟ اها موت جي کوهه مان مجري واري بڻجي آيو هوس. اها ته توکان اڳ ۾ جيڪو ڪمدار هو نه. ان کي پياري ٿي وئي. تڏهن ته توکي رکيو آ لوسي، خيال ڪجانء. الله ڪري نئين ڪرين ٿو نه مان پڙهجان. ڇا چئي؟ ڪجهه به نه مولا نه ڪجهه به نه مڙئي وات کي ورزش پيو ڪرايان ڇا ڪيان بابا. هاڻي مون کي به ورزش ڪراء. منهنجو مطلب آ ته مون کي پرڻاء. ها بابا سائين مون ڇڪ تون ڏسون ٿا ڪا شهري منڊ ۾. شهر جي منڊ ۾ ڪٿان پرڻائيندين ڪيئن پرڻائيندين؟ ته پوء ٺيڪ آ موتار تون مون کي هڪ عدد پنهنجو فوٽو ڏي ته مان ڳوٺ جي ٻارن کي ڏيکاري انهن کي ڊيڄاريان. پوء منهنجو مطلب آهي ته اهو شهر جي ڪنهن مڊم کي ڏيکاريان نه ته هي منهنجو ڀوتار آ، پوء ان کي راضي ڪيائين، ٺيڪ آ؟ هاڻي سڀئي ڪم ڇڏ، پهريان ان ڪم سان لڳون ٿا. هلو. سمجهي؟ هلو، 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 لڳو، انهيء ڪم ۾ پٺيان لڳون ٿا، ڏسون. پيرو، مئا تنهنجو ته ڪو حال ئي ڪونهي ڪو. وري ڇا ٿيو آ؟ مان بيمار آن، چاقو ئي ڪونهيان ڪا. ڇا ٿيو اٿئي؟ مئا سيء بخار اٿم، ڏکي ڏکي سيء ۾ ست سوڙيون کائي وئي آن. ها ها اهو ته مان به ڏسان پيو، پيٽ وڏو ٿي ويو اٿئي، ڳٽا ڳرا ٿي ويا اٿئي. منهنجي مٺڙي، تون جيڪڏهن چوين نه، تنهنجي پيٽ ۾ پيل جيڪا ڪپهه آهي نه، انهيء کي ڪمزور ڪري ڇڪي ڪڍي ڇڏيان. مئا اها ڪيئن نڪرندي؟ تون ڪو به فڪر نه ڪر، ڪنهن سان ذڪر نه ڪر. مان ماچيس گهڙي ٿو اچان. اي گهوڙا ماچيس ڇا ڪندين؟ ماچيس جي تيلي ٻاري تنهنجي وات ۾ وجهندس. اها پيٽ ۾ پيل جيڪا سڀ ڪپهه آهي نه، ساڙي خاڪ ڪري ڇڏيندئي. تون مون کي ڇا ساڙيندين؟ باهه ڏئي ساڙيان مان توکي، مڇن کان وٺي مڪون اهڙيون هڻنديمانء ۽ چماٽون هڻي چٽڻي ڪري ڇڏيانء. چئين ڇا ٿي چماٽون هڻي چٽڻي ڪري ڇڏيانء؟ ها تون هتي آئي ڇو آهين مائي؟ مون کي شوق ڪونهي ڪو تنهنجي گهر اچڻ جو، ها پڻهين گهرائيندو آ پڻهين، ڪڏهن آئي آن. نڪر، نڪر مان چوانء ٿو نڪر هتان. اڳتي منهنجي پيء جيڪڏهن توکي هن گهر ۾ گهرايو نه، بندوق نه هڻانس ته منهنجو پيء لڳي ها. اڙي ڇورا، هي منهنجو شوق آ، مون کي شوق پورو ڪرڻ ڏي. اڙي مون ڪڏهن تنهنجي عشق ۾ خلل وڌو آ؟ او بابا، هي ڏس، او بابا مان توکي ٻانهون ٿو ٻڌان، هيء گهٽين مان ٽپندي اسان جي گهر ٿي اچي نه، ماڻهو اسان کي الائي ڇا ٿا چون. ابا، او منهنجا پيء منهنجي منٿن کي مڃ، ائين نه ڪر ٻيلي، ائين نه ڪر. بس مان توکي ٻڌائي ٿو ڇڏيان، هيء مائي هاڻي اسان جي گهر ۾ نه ايندي. مان چوان ٿو مائي نڪر، نڪر مان چوانء ٿو نڪر. وڃان ٿي وڃان. اڙي شورا جي پڻهين آئي تان منهنجي پويان آيو نه، لتون هڻي لوٽ ڪٽينديمانس. هل هل، لوڻا هيڏي نه هڻجانء، نه ته لوڻا ڦيرائي ڇڏيندوسانء. هن دور جون بسون بند ٿي ويون، ڪانء مري ويا. هلو، بدني منهن. او هل گول باتي هل نڪر اسان جي گهر مان. ماري ڇڏي اڙي اڙي با جا با. اڙي ماري. او سدوري او سدوري روڪي روڪي سدوري بريڪ تي پير ڏي. لالو شرم نٿو اچئي؟ مان وري ڪهڙو ڪراچي جي ڪوچ آهيان جو مان بريڪ تي پير ڏيان. چڙي پئي مان ته مڙئي مثال پيو ڏنو. ڇو؟ هاڻي جو چيئي ته روڪ سدوري روڪ اي روڪ اي روڪ. اڙي اهو ته مان سڌو سو توکي چيان پيو بيهه اڃا ناراض ئي ڇا؟ ڇو نه ناراض ٿيندس؟ مان پراوا ڇيڻا لتاڙي، بوهه لتاڙي، تو تائين اچي پهچان ۽ تون وري اهو جيڪو پنهنجو منهن اٿئي چٻو مهانڊو، اهو وري اڃا خراب ڪري مون سان ٿو ڳالهائين ته مان ناراض نه ٿيندس؟ مان ٿي چوان پري ٿي، پري ٿي اڳيان. مري وياسين وڏا يار هي ڪاوڙجي وئي آ گهر ٺهڻ کان پهرين ايڏو ڦٽي به هن کي پرچائڻو پوندو ڀاء. صاحب مٽر. آها سپاهي ٽٽر. ڏاڍو هليائون پر پنڌ کٽي ئي ڪونه ٿو. ها يار مان پاڻ ٿڪجي پيو آهيان پر چونڪي جو نالو نشان ئي نظر ڪونه ٿو اچي. سپاهي ٽٽر. جي صاحب مٽر. خدا جي سڻائي ٿي تو چيو ته ڀنگ پي ته ڏينهن ڪونه لڳندي پر ڀنگ جا مون کي ايڏا نشا ٿيا آهن جو خبر ئي نٿي پئي. ٻڌ توکي نشا ٿيا آهن؟ وڏا مون کي ايڏا نشا ٿيا اٿئي مان هيلي ڪاپٽر ٿي ويو آهيان. مان چوان ٿو مون مان هٿ ڪڍ ته مان فلائيٽ ڪيان زوزٽ ڪيان. فلائيٽ نه ڪر اسان اڄ ڀنگ پيتي ناهي پر ڀنگ ۾ ٽٻيون هيون ٽٻيون ائين سمجهه ته ويتا آهيون ڀنگ سان. بلڪل وي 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 هولي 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 هولي. سپاهي ٽٽر روڪي الائي ڪهڙي بلا وا اسان جي مٿان ٿي چڙهي. وڏا مڇر پريشان نه ٿي. اي ڪڪڙ ڪتي کي ڪاهيو پٺو اچي. آيو صاحب مٽر اهو ٽٽر سپاهي کي ساڻ ڪيو ڪيڏانهن پيا ٿا وڃو؟ سپاهي ٽٽر اهو ڪهڙو جانور آهي جيڪو ماڻهن وانگر ٿو ڳالهائي؟ بيهه مان چيڪ ڪيان چڱي طرح خوردبينيء سان ڏسان. اهو ماڻهو اٿئي ماڻهو ماڻهو آ. بهرحال جيڪو به آهي آهي ماڻهو جڳ آواز ماڻهوء جهڙو اٿس ته ماڻهو ٿيو نه. اڙي ايڏا نشا ڪيا اٿو ڇا جو توهان کي خبر ئي ڪانه ٿي پوي ته لالو ڪير آ ۽ هي ڪير آ. لالو. سپاهي ٽٽر. جي مٽر. هٿ ڏڪن ٿا ڇا هڪڙي هنڌ جهل نه. نه مان ته هڪڙي هنڌ جهليو بيٺو آهيان تون ڦريو ڦريو ٿو وڃين. اڙي تون ڇا جو لالو آهين اسان لالو کي چڱي طرح سڃاڻون. لالو، سهڻو، سيبتو، تون چٻو، ڪنڊون نڪتيون پئي اٿئي، منهن اهڙو اٿئي ڄڻ لوڙهي ۾ ماکي ويٺي آ. تون جليبي مان ٿو هٿ ملايان. لڳو نه نج، اهو ئي ته فرق آ. لڳو ڪونه، ڀڳو. لالو، ڏي خبر پاڻ سان ڀائٽيو کنيو ٿو وتي، اهو توکان ته وڌيڪ سهڻو آ، ڇا باڊي اٿس، ڇا بت اٿس. تنهنجي مقابلي ۾ هو ڀلوڙ آ، ڇو جو صفا مون واري سهري جهڙو آ. سپاهي ٽٽر، چڱي طرح ڏس، ڪٿي تو وارو سهرو ته گڏ ڪونه اٿس. اڙي ڪن ڇا ٿا، نشا ايترا ڪيا اٿو ڇا، جو خبر ڪانه ٿي پئي ته لالو ڪهڙو آ ۽ گڏهو ڪهڙو آ. لڳي ٿو هنن کي هوش ۾ آڻڻو پوندو ۽ پوليس کي جڏهن مٿين آفيسر جي دٻ ڏبي آ نه، پاڻهي هوش ۾ اچي ويندو آ. اڙي صوبيدار مٽر ۽ سپاهي ٽٽر، اڙي هو ڏسو پويون پويون ڏسو ايس پي صاحب پيو ٿو اچيو. ڪٿي آ؟ ڪٿي آهي ئي ڪونه. اڙي ڪوڙ ڇا لاء ٿو هڻين؟ صاحب وڏو ڪونهي ڪو، هي اصلي لالو اٿئي، اسان کي نشا گهڻا چڙهيا آهن نه خبر نه پئي. هي صفا لالو آ هوش نه. ها ها لالو آ. ۽ جيڪو پاسي ۾ اٿس اهو کودو آ مطلب گڏهه. اڙي منهنجو گڏهه آ، مان موري واري پڙيء تان ورتو هو. معاف ڪجانء يار لالو، نشن ۾ خبر ئي نه پئي پئي ته گڏهه ڪهڙو آ ۽ لالو ڪهڙو آ. پر مون کي ته خبر پئي پئي. ته اهو جيڪو پٽ پٽي آ اهو گڏهه آ ۽ اهو جيڪو ڪارو آ اهو لالو آ. اڙي ائين نه آهي، جيڪو پٽا پٽي آ اهو لالو آ ۽ جيڪو ڪارو آ نه اهو گڏهه اٿئي. ڪارو منهن آ گڏهه جو، ڇڏ هنن کي اسان به هنن کي سڃاڻون. هليا وڏا هليون. ڪهڙي پاسي؟ هيڏي هيڏي. هل هل. علي ڙي ڳوٺ جو وڏيرو نڀاڳو مئي پئجي ويو. ڪير آهين مائي؟ اوهان جي ڳوٺ جي آهيان وڏيرا. اسان جي ڳوٺ جي آهين؟ پوء اسان کي خبر ڇو نه پئي آ؟ مان گهرئون گهٽ نڪرندي آهيان. شيء چڱي آهين پر تنهنجي مالڪي ڪونهي. نه نه مالڪي اٿم. معنيٰ پراڻو پلاٽ آ. مان هروڀرو ڪتي واري ڏهاڙي ٿو آ. نه نه ڪتي جو ٻوٿ ٻيو آ تون ته ماڻهو ٻوٿيو آهين. مون سان ڪچهري ڪر ڇو ته اسان سان ڪچهريون ڪيو دوستو هليا وينداسي اوچتو اوچتو. وڏو ڏکارو ڪلام ٻڌايو هٿ ٿو اپري ڪر. هٿ به واهه جو نرم اٿئي. ٻڌاء ته سهي ڪريم ڪهڙو هڻندي آهين؟ لولي ڪريم هڻندي آهيان. لولي ڪريم؟ توهان جو نالو ڇا آهي ڀالا؟ بابرا شريف. بابرا شريف؟ ڀلا پيء جو نالو؟ شريف ابن شريف. ته پوء پڪ سان ماڻي جو نالو بصرا شريف هوندو. توهان رهندا ڪٿي هو؟ بلاڙو شريف. اي بلاڙو ۾ ڪاٿي ڦاٿي آهين؟ اسان ڏي اچ چري، اسان ڏي. الاڙو ۾ اچ، الاڙو ۾. نه نه، مان پهريان چار مڙس ماري چڪي آهيان. پهريون ته مهانگائيء جي ڪري مري ويو ۽ ٻئي وري منهنجي سورن جي ڪري. ساهه ڏنائين. مان چيو جڏهن ٻه مري ويا ته ٽيون ڇو نه ٿو مري، ڇا لئه ٿو جيئي؟ پوء مان ماريومانس. چوٿين واري کي جيئن خبر پئي ته پيٽرول مهانگو ٿي ويو آهي، اتي ئي دم ڏنائين کڻي. اٽيڪ پئجي ويو موئي کي. اسان ڪا ٻي سيٽ ڳولهيون ٿا. هلو. مشڪري ڪندو آهيان مان ٿوري. منهن جهل دٻ. سدوري منهنجي دل ٿي چوي ته مان توکي سڄو هپائون ڪري وڃان اصل موچڙن سميت. لالو موچڙن سميت هل ڀلا مڃان ٿي تون نه مون کي پورو هپائون ڪري وئين جيڪڏهن منهنجو موچڙو تنهنجي ڪاڪڙي ۾ اٽڪي پيو پوء ته ظلم ٿي ويندو نه. باقي مان ڪهڙو ڪم ڪيان؟ لالو تون ٻيو ڪجهه به نه ڪر تون نه رڳو مون سان تڪڙي شادي ڪر تڪڙي. جلدي شادي ڇا جي لاء ڪيان؟ ڪهڙو مان راتو رات ۾ ڪراڙو ٿي ويندس ۽ تنهنجي مٿي ۾ اڇا پئجي ويندا ۽ تنهنجي مٿي ۾ اڇا پئجي ويندا تون انڌي ٿي ويندينء لٺ کڻي سيوهڻ وتندينء پنندي ها. نه نه لالو ڳالهه اها ناهي ڳالهه اها آهي ته روز جو لڪي لڪي ملون ٿا ڪو ڪتو ٻلو ڏسي وٺي ته پوء؟ ڪتو ٻلو ڏسندو ته ڇا ڪندو؟ تو ئي مان عشق ڪيو آ ڪنهن جي ڪراڙي جي پوتي مان 5 رپيا ڪونه ڇوڙيا اٿم. الله! تون ئي مان سرعام لڪي لڪي ملنداسين پنهنجي گهر. اهو صحيح آ لالو، مان نه هاڻي بس توسان تنهنجي گهر ملڻ ايندس. صدقو! ها اچجانء پر منجهند چاڪ جو بابو گهر ۾ ناهي هوندو، بس مان هوندو آهيان ٻيو مون وارو گڏهه هوندو آ. هڪ ٻئي جي ٻوٿ تان ٻئي ڄڻا وتندا آهيون مکيون تڙيندا. ٺيڪ آ ٺيڪ آ لالو. اهي مکيون نه مان به تڙينديسانو. صدقو! پوء ٻڌ، منهنجي ٻوٿ تان مکيون تڙيندينء يا گڏهه جي ٻوٿ تان؟ هم، تنهنجي گڏهه کي نه وات ۾ هڻان ٿڪون. باقي لالو، تنهنجو حڪم گهرجي، تنهنجي مٿي ۾ تيل وجهان، توکي زور ڏيان، تنهنجي خدمت ڪيان. مون کي به ڪم ڪار ايندو آهي، تون حڪم ڪر توکي زور ڏيان. ها، تنهنجي ڪڪڙن کي ان وجهان، تنهنجي گهر هلي تنهنجي گهر ۾ ڇنڪار ڪيان، ڄارو لاهيان، ها؟ الله مان ٺران، مان صدقو وڃان لالو، ايڏا ڪم ايندا اٿئي. ها، تون ڀلي ٺر پر مان مران. هونء ته تون مون تي مرندو آهين نه هونء به. پيرو مون کي پنهنجي گهر نه گهرائيندو ڪر تون ته اهو لالو توکي ۽ مان کي ڪارو ڪاري ڪري ماري نه. منهنجي گهر ايندي توکي ڀلا ڇا مرگيء جا دورا ٿا چپائن ڇا؟ او مٺڙي مان تنهنجي سر جو خير ٿو گهران. مان تنهنجي گهر ايندس نه ته لالو منهنجي مٿان ڏمربو. ٻي ڳالهه اها آهي ته لالو منهنجو پٽ آ، مان ان کي چڱي طرح سڃاڻان. جڏهن پڻس وٽ ئي غيرت جو گريس ختم ٿي چڪو آ ته پٽ وٽ ڇا هوندو؟ تون کٽڪو نه ڪر منهنجي مٺڙي، تون رڳو مون سان پيار ڪر. هاڻي تون هتان نڪرڻ جي ڪر، لالو آيو ته وڏو گند ڪندو. اي مئا مون کي اهڙا ڪي تعويذ ڪيا اٿي جو توکون سوا مان کي ته ڪو سڪون ئي نٿو اچي. مان ٿي چوان هاڻي تڪڙو ڪو مون سان نڪاح ڪر ته ڪي ٽي چار ٻار پيدا ٿين، ڪي تنهنجي مهانڊي ڪي منهنجي مهانڊي. توکي چون او بابا ڪارا، مون کي چون او امڙ ڀوري ڀٽاري. اسان جي گهر جو در اندرون بند آ، معنيٰ ته وڏو گند آ. ڏسان. الله. ڍن ڍن ڍن. اسان جي گهر ۾ اها ساڳي مائي ويٺي آ جنهن کي بابو چوندو آ منهنجي مٺڙي منهنجي مٺڙي. ان مٺڙيء کي کدڙي ڪرڻو آ پر کدڙي ڪهڙي طريقي سان ٿيندي؟ نه پهريان ته پهريان ته اهڙو ڪم ڪيان جنهن سان اسان جي عزت بچي. هن مان جان ڪيئن ڇڏايان؟ جان ڇڏائڻ جو طريقو ڪهڙو آ جو اسان جي گهر اچي ئي نه، اسان جي گهر جو در ڏسي ئي نه، بابي سان ملي ئي نه. ها جلاب ڏيانس جلاب، جلاب ۾ وڏو فائدو آ، جلاب ڏيندومانس پٽا ٺاهيندي وري نه هيڏي ايندي. پر ڇا ۾ جلاب ڏيانس جلاب ڏيانس چانهه ۾. نه نه چانهه ۾ ڏيکاريندا آهن هر فلم ۾ هر ڊرامي ۾ ابا چانهه ۾ جلاب ٿا ڏين. نه مان ڇا ۾ ڏيان؟ ها کٽاڻ ۾ جلاب ڏيان. کٽاڻ شيڙي آ، جڏهن مان کٽاڻ وٺي مان ٿوري کائيندم ۽ پاڻي ڏسندي وات مرڪندس پاڻي کائيندي. ڏسجان ذرا. هتي بيهه ڪاڏي ٿو وڃين؟ ها هتي بيهان ٿو پر بيهه ته سهي. ڌاڙيل ڌاڙيل سپاهي ٽٽل بندوق ڪڍ پستول ڪڍ. بابا ڌاڙيل ٻاڙيل ڪونهن منهنجو نالو ڇا آهي؟ سپاهي ٽٽل. بس اهو وهي ويو. مطلب اها تنهنجي حرڪت آ. بس انسان پنهنجي وس ۾ ناهي ۽ سڄو ڏينهن گس ۾ آ ان جي ڪري. اڙي خدا جي سڻائي ٿي اهو اوچتا فائر نه ڪندو ڪر. مون وٽ 6 انچي پستول اٿئي هڪڙو هڻندوسانء نه گوڙيو ڪونه لڀندي. صاحب. ها. اڄ نشا ٿورا سوايا ٿي ويا آهن نه. چوڪي ايترو پري ڇو هلي وئي آ؟ ٻيون ڪلاڪ آ رلون به ٿا. توکي مان گهڻا چڪر چيو آ ته تون ڪارو منهن ڪر پنهنجو. ڀلي اها کاڌل پي، مون کي نه پياريندو ڪر. اڄ ته صفا پوپو ڪري پياري اٿئي. خبر ئي نه. پوء چئين پيو ته ٻه گلاس پيار. هاڻي هل ته اڳتي هلي ڪنهن کان لفٽ بفٽ وٺون ته اهو من هلي اسان کي پهچائي. ها انهي ڏينهن به لالو مليو هو انهي پهچايو. ها هل هل. هن پاسي هن پاسي. ها هلڻو هيڏي آ هيڏي. ها هل هل. وڏا ڌڪ تي ڪونه لڳئي نه. ها پهچي ويا آهيون ٻڌ. او سوزوڪي به ٿي اچي ان کي هٿ ڏئي چون ٿا اسان کي چوڪيء تي کڻي هل. يا نيري نيري. ها. سوزوڪي نه اٿئي. باقي؟ او اڄڪلهه بيٽري تي جيڪا موٽر سائيڪل نڪتي آهي نه. ها. اها ٿي اها موٽر سائيڪل. اري سويل ڇا پيو چوين؟ نيري موٽر سائيڪل سا به بيٽريء تي اها ڪاٿي آ؟ ڳالهائي ٿي هيء مائي اٿئي ڇوڪري اٿئي ڇوڪري. مائي ڇوڪري ڇا ٿا ڳالهايو؟ مائي ڇوڪري ڀلي هجان پر منهنجو نالو نه سدوري آ. اي سدوري آ باقي ٻيون ڳوٺ جون مايون نڀاڳيون آهن. نالو مٽاء مٽاء نالو. ڇو نالو مٽايان؟ پر چاهي به جيڪڏهن مان پنهنجو نالو مٽايان به ته ڪهڙو رکان؟ نالو رک ڄامل، هاتل، شهزادي، سليمت، نذيران، وزيران، فزيران، سليم، سلامت علي، الجي بل، بلي ڪو نه ڪو نالو اهڙو ان جي وچ مان ڳولي رک. اها ڪهڙي ڳالهه ٿو ڪرين هروڀرو؟ اهي پنهنجي ڪراڙين جا نالا مون تي ڇو ٿا رکو هروڀرو؟ هو جلدي ٻڌايو جلدي ته توهان جو مسئلو ڇا آهي؟ مائي ڇوڪري تون ئي پنهنجي عقل سان ٻڌاء. ڪو نه مرد عورت جي سامهون اچي بيهندو آ، ڇا جي لاء؟ پادر کائڻ جي لاء. نه نه پادر لاء نه، جاچ پڙتال لاء. ها صحيح ٿو چئي صاحب متر. ڇو ڇو مون وٽ ڇا آهي جو منهنجي جاچ پڙتال لهندؤ؟ تو وٽ سڀ ڪجهه آهي، وقت آيو ته توکي سمجهائيندس سدوري. چڱو چڱو في الحال پچر ڇڏيو منهنجي. او مائي، او ڇوڪري، في الحال قانون سڳوري جو تو ۾ ڪم پيو آ. ڪهڙو ڪم آ؟ اسان کي چونڪيء تي پڄا، ڇا جو اسان ڀنگ پيتي آ نه، ٽيون ڪلاڪ آ، هڪڙي هنڌ ئي پيا ڦرون، ڏانديء جي چاڪ وانگر. نه نه، چاڪيء جي ڏاند وانگر. ها، اهو اهو ائين. بس ٺيڪ آ، اچو منهنجي پويان، اٽينشن، اچو. واهه. بابا آهي چپا منهنجي جوڙ جي هٿ ڪڍ ته مان واقعي پويان وڃان. ها جوڙ جي في الحال چوڪيء تي ته پڄون. ها هل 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 هوڏي هوڏي. اويا او اها اٿو توهان جي پوليس جي چونڪي سڌو نڪ برابر هليا وڃو. وڏا هي ته وڏي کڙپيلا ٻيو. کڙپيلا آهيان نه توهان جيڪو مون سان سڄي واٽ يک هنئي آ ۽ هي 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 جيڪو سپاهي ٽٽر آ ان ته ڏاڍو ڪن ڪيو آ. ادي سدوري وري به سپاهي ٽٽر جي باري ۾ ٿورو غور ويچار ڪجان. پگهار 30,000 اٿس پر مهيني ۾ 70 80,000 ٺاهي ٿو وڃي ڪيئن؟ پگهار 30,000 اٿس وري مهينو 70 80,000 ٿو ڪمائي. توبهان توبهان معنيٰ رشوت ٿو کائي نه. مان اڄ به لالوء جي سڀاڻي به لالوء جي هوندس. هٽ پري ٿي نڀاڳا لفٽ وٺي وري لائين ٿو هڻي. هٽ چڱائيء جو ته وقت ئي ناهي. وڏا اهو سويل تون منهنجي نيڪي پيو ڪرين يا گلا پيو ڪرين؟ نه مان نيڪي پيو ڪيان اصل ۾ مان سمجهان پيو متان ڇوڪري انهي 30,000 تي راضي نه ٿئي ان کي به ٻڌايان پيو ته هيٺين ڪمائي به جام اٿس 70 80,000 ڪمائي ويندو آهي. هيٺين ڪمائي جي ڳالهه ياد آئي اٿئي ته بيهه ڀلا. اها اٿئي هيٺين ڪمائي. اڙي اها ڪمائي ناهي تباهي آ تباهي منهنجي نڪ جا وار ئي ساڙي ڇڏيا اٿئي. وڏا، اهو جيڪو چيائين اکر ته مان اڄ به لالوء جيان سڀاڻي به لالوء جيان، پرينء ته لالوء جي ڪونه چئي نه، پوء ته پرينء مان ڪوشش ڪري سگهان ٿو. سپاهي ٽٽر، لالو تنهنجو يار آ. وڏا، لالو ڀلي منهنجو يار هجي، پر عشق جي معاملي ۾ مان پنهنجي پيء کي به نه ڇڏيان. حڪم ڪر ٽٽر، وٺي اچونس ٿاڻي تي، ڏيونس داٻو. تڪڙ نه ڪر صاحب. پهريان پيار محبت ۾ سمجهائينس ٿو، جي سمجهي وئي ته ٺيڪ آ، نه ته ٻيا به رشڪا کوڙ آهن، پر رشڪا نه رشتا. ۽ پوليس چونڪي ڪهڙي آ؟ هو چئين هوڏي نڪ برابر، هي ڏس نڪ منهنجو ڏس، هاڻي تون ڪٿي آ برابر؟ هليا. چپ چٽ چپ چٽ چپ چٽ چپ چٽ وات پاڻي ڪر. آء ڀلي ڀلي کٽائڻ آ جيئن نئين لٿي آ مان وٺي آيو آهيان ڏسان پيو ته هڪڙي منهنجي سامهون گول باڊي ويٺي آ مان ته پاڻي پيو ٿو ڪريس. او پيرو، پٽ کان سوڙي کٽاڻ ذري ته وٺي ڏي. ڏسين نٿو منهنجي وات مان نيسارا وهي پيا آهن. گهوڙ مٺڙي کٽاڻ کوڙ. کٽاڻ کڻ. ابا، او لالا، بابا، ٿوري کٽاڻ ته ڏي. ڏسين ڪونه ٿو منهنجي مٺڙي جو وات پاڻي پاڻي ٿي ويو آهي. ڏي ٿوري کٽاڻ. اڙي ابا هن جو قدر نه ڪر پر مون اڇي ڏاڙهي واري پيء کي ته ڏس نه. او بابا ڳالهه کٽاڻ جي ناهي پر اصل ۾ اها مائي مون کي ڏٺي ڪانه ٿي وڻي ۽ ٻي به ڳالهه اٿئي بابا مان هروڀرو هن کي مائي ٿو چوان هي مائي نه اٿئي هي سڙيل ڀتو ڀاڻ اٿئي بابا. ابا لالڻ مون جيڪو ڪارو منهن ڪيو سو ڪيو. ٻيلي تون کٽاڻ کارائين. کٽاڻ کارائيس مطلب نه مڙندي. اچي اچي ماني به ڏيس کٽاڻ وڃي کائي اچي. ڏيس ڏيس. منهنجي مٺڙي کٽاڻ کائيندي. اچي کا کٽاڻ. کا کا ڇڪي کا ڇڪي کا. هيڏانهن او مائي مائي ڪورو ڪورو ٻني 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 او مائي ٻني ٻني ڪورو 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 ٻني. ابا لالو هي منهنجي مٺڙي کي اچانڪ ڇا ٿي ويو؟ يار نه هاڻي پنچر ٿي پئي اٿئي. ها اچ ٻني ٻني ٻني. باهه ڏئي ساڙياس ڇا مون کي آچار کارائين هڻي منهنجو ڪولو ئي ڀڄي وڌو اٿئي. پٽو ٺاهه پٽو ٺاهه مائي پٽو ٺاهه. کٽاڻ ٿي کائي. ڪهڙو پيء؟ جو بدلو اٿئي لعنت پوئي هي منهن ۾ ٿي چنڊ. ادي، بابو وتي تنهنجي شادي جي تياري ڪندو، تون وتي سڄي ڳوٺ جا چڪر ڪاٽيندي، ڪجهه ته خيال ڪر. منهنجي شادي جون تياريون؟ ڇا لاء ڪنهن سان؟ اهو حبيب جو پٽ آهي نه عجيب، ان سان شادي ڪراوئي. عجيب؟ نه ادا نه، مان هن عجيب غريب سان شادي ڪونه ڪندس. ها ها ڪري ڇا ٿي؟ چري ٿي ڇا؟ بابي ان سان ها ڪئي آ. ڪرائيندي ڇا اسان جا پٽڪا ڌوڙ؟ ادا، جيڪڏهن ايترو پنهنجي پٽڪي جو خيال اٿو نه ته پوء مون کان منهنجي مرضي ته پڇو نه. ائين مان ڪنهن به ايري غيري سان شادي ڪونه ڪندس. رئيس مڇ ڪٽ، جيڪڏهن تون چرچن جو مقابلو ڪرائين نه ته پهريان پنهنجي ڪردار سان مقابلو ڪراء. اهڙو گهوٻي جهڙو ٻوٿ کڻي گهٽين ۾ گهميندو ماڻهو ٿوڪون نه ٿا هڻن. تون پنهنجي ٻوٿ تان ڪاري اڳڙ جا پلو پاسي ڪر، پاسي ڪر. مڇون ائين اٿئي ڄڻ ٻه شيدي سائيڪل تي چڙهيا ٿا وڃن. اڙي تو پنهنجو وات ڏٺو آ ڄڻ اگهاڙي ڦوٽو کي ڀينڊ لڳو آ. تو پنهنجو نڪ ڏٺو آ ڪمدار ڄڻ دري ۾ تيل جي شيشي ٽنگي پئي آ. ٺيڪ آ ٺيڪ آ هي وٺ هي وٺ تيل جو ذرو واڇن کي مک چريا واڇون پچي پيون اٿئي. ۽ تو ڪمدار پنهنجو نڪ ڏٺو آ ڄڻ ڪچي جاء مان ٽيئر جو ٽوٽو نڪتو پيو آ. اڙي تون ويٺو ئي ائين ويٺو ئي ائين ويٺو ئي ڄڻ پلال ۾ ٻوڙي ستي پئي آ. ڪمدار سڄي خلق گڏ ڪئي اٿئي، ڀوتار کي به ويهاري ويٺو آهين، ڀيڻيء کي پرچائيندين ڇا؟ ڀلا ٻڌ تون ڄائو آهين؟ نه نه، مان ڀڄي آيو هوس. الا يار مون ته ٻڌو هو ته توکي مائٽن ٽول مان ڇنڊي ڪڍيو هو. ڪمدار مون ته ٻڌو توکي مائٽن نالي مان بانبڙا پائيندي لڌو. بس بس توهان جا چرچا ٿي ويا هاڻي مان چرچو هڪڙو ٻڌائيندس ۽ سڀني کي کلڻو آهي ان ۾. ڪمدار ۽ هي ويٺا ائين آهن ڄڻ ويٺا. ڇو نٿا کلو؟ ها اڇا هي چرچا ڪرڻ تان کلو، منهنجي اوطاق ۾ ويٺا آهيو، منهنجي ڪرسي تي ويٺا آهيو ۽ منهنجي چرچي تي کلو نٿا؟ ها لالو، مان توکي گهڻا ڀيرا چيو اٿم ته مون کي انتظار نه ڪرائيندو ڪر. انتظار موت جي برابر هوندو آ. چري ٿين ته تون گذاري وڃين ته مان رنڙ ٿي وڃان. لالو، تون نه منهنجي جاني آهين، دلبر آهين، دلدار آهين. تون به ته منهنجي هانء جي ڊگهي پاڙ آهين. لالو، منهنجو ته آنڊرو به تون آهين، ڦڦڙ به تون آهين، منهنجو پتو به تون آهين ۽ جيرو بڪي به تون آهين. ٻڌ سدوري، جي سچي پچي مان تنهنجي بڪي هجان ۽ مون ۾ پٿري پئجي وڃي پوء؟ نه چري نه، اهي ڪم ٻاڪري مال جي ڪاسن جا اٿئي. تون منهنجي جان آهين، مان تنهنجو جسم آهيان. ها، ائين آ ته پوء کڻ قسم. قسم آ تنهنجي وارن جو جنهن ۾ رڳو جون ئي جون پيل اٿئي، قسم آ تنهنجي دوڏن جو جنهن ۾ رڳو پيٽون پيل اٿئي، قسم آ تنهنجي نڪ جو جيڪو سدائين ڀريل اٿئي، قسم آ تنهنجي ڪنن جو جنهن ۾ سدائين گند هوندو اٿئي. الاء مان کي خبر آ تون صفا سريلي، قسم تنهنجي نهن جو. جيڪي سدائين وڏا هوندا اٿئي. جي نه ٿي مڃين ته مان تمام وڏو قسم ٿو ڪران، مون کي قسم آ پنهنجي ڀيڻيء جو، جنهن کان مون پنهنجي ڀيڻ کي طلاق وٺرائي هئي، ته مان توسان محبت ڪندو هان. وڏا مٽر. ها سپاهي ٽٽر. يار. ڏاندن جون دعائون قبول ٿيون. اهو وري ڪيئن؟ ڏاند دعائون گهرن ٿا، مولا اسان کي هڏن ۾ ٿا جوٽن، اسان کي ٽريڪٽر جي جاء تي الائي ڇا ڇا ٿا ڪرائن، هر پاڻي، نار، وهائي وهائي ڇتو ڪري وڌو. الله سائين اسان کي بچاء. پوء انهن مان ٽريڪٽر پيدا ٿيو. نٽا نه، نٽا نه، تو گهڻا چڪر چيو اٿم ته بينچ کڻي ايندو ڪر يا ڪرسيون کڻي ايندو، هن مهل ٽريڪٽر تي ائين ويٺا آهيون ڄڻ ڪنهن بٺي جا مزور هجون ۽ ٽريڪٽر اچي ته ٻين سرون لاهينداسين. نه، پوء جنهن مهل واپس ٿا هلون، پوء تون کڻائين ٿو، سڀ منهنجي مٿان، ٽٽر کڻي هل، پوء مان کنيو به هلان ٿو، ٽٽ به هڻندو ٿو هلان. اڙي هي ته پوليس بيٺي آ. چرس جو ٽڪو به ساڻ آ، پر ڪا نه ڪا اٽڪل ڪرڻي پوندي. ها هاڻي هي مون کي ڪاٿي سڃاڻيندا. اها ڪهڙي منڍي آ؟ اودا! او ڀاء! اڙي آهي ڪو ماء پيء جو پٽيل جيڪو پنهنجو الله تعاليٰ مون کي لکي ڏي ۽ پاڻ وتي پنندو؟ اڙي اڙا آهي ڪو اودا! ڪو سخي مرد آهي جيڪو منهنجو پرڻو ڪرائي؟ اڙدا آهي ڪو سخي مرد هن جوء ۾ يار جيڪو منهنجو آواز ٻڌي، اڙي منهنجي هن صدا تي رحم اچيس، مون کي پرڻائي ۽ مون کان پيٽ به لڪرائي وٺي، پوء هاڻي ڏيڻ نه ڏيڻ منهنجي وس ۾ آ. يار ڪا چاچي مامي ڪا رنڙ ٿي هجيس، اها ئي کڻي مون کي ڏي. اڙي يار منهنجو آواز ته ٻڌو ٿا يا مون کي تان ڏي اچڻو پوندو؟ او ادا، يار ڪو سکي مرد آهي ئي ڪونه جان ڳوٺ ۾. اڙي سڱ نه ٿا ڏيو ته کڻي موچڙو ئي وهائي ڪڍو، خالي ته نه موٽايو يار. سپاهي ٽٽر. جي استاد مٽر. لڳي ٿو انهي پوليس جا باٺا کاڌا ناهن موچڙا موچڙا ٿو ڪرئي. مون کي به ائين ئي ٿو لڳي. وارو ڪر لاهي ڏي پاڻ وارو سينڊل ته ٺوڪيانس. ڇو وڏا پاڻ وارو نٿو هڻيس. اڙي مون واري سينڊل ۾ ترو ئي ڪونهي جي لاهي ان انڌي کي هڻندس نه انڌو کلندو ته صوبيدار جي سينڊل ۾ ترو ئي ڪونهي. ٺيڪ آ وڏا مٽر مان پاڻ وارو سينڊل لاهي ڏيانء ٿو پر الله ڪري ان مان بچي. يار هنيون مڙس کي چڱا ٿا لڳن اڃا سکي آهن جوء ۾. هل اهي اٿو ماڻهو موچڙو هٿ ۾ کنيو ويٺا آهن. اڙي هي موچڙو انهن کي ڇو نٿا هڻن جيڪي غريبن ۽ مسڪينن جو مال کايو پنهنجون تجوڙيون ڀريو ويٺا آهن. انهن کي به لڳندو، انهن کي به لڳندو، پر جڏهن ادي عوام ۾ شعور اچي، اڙي توکي خبر آهي تون ڪٿي پهتو آهين؟ اڙي خبر آ، خبر آ سريلا، مان پنهنجي پنڻ واري پڙيء تي پهتو آهيان، ٻيو وري ڪاٿي پهتو آهيان؟ اڙي انڌا تو اسان کي سڃاتو ڪونهي؟ اڙي مان توهان ٻنهي کي سڃاتو آ، توهان ٻئي ڊرامائي فقير آهيو، هڪڙو پنهنجي ڳاٽي ۾ ٽنگون وجهي پنندو آ ۽ ٻيو وري پنهنجي ٻانهن کي ميٽ هڻي چوندو آ، او ڀاء، الله جي نالي تي خيرات ڏيو، اسان جي ڳوٺ کي باهه لڳي آ. اي ڀڄيو آهين، ڀڄيو آهين، قانون سان مذاق نه ڪر ته موچڙا هڻي ميڻ بتي نه بڻائي ڇڏيين. جي توهان پوليس وارا آهيو ته مڙئي خير آ. مان به ٻه ٽي سال هن پوليس ۾ ننڍو صوبيدار رهيو آهيان. ها؟ انڌو ۽ پوليس ۾؟ صاحب اهو وري ڪيئن؟ اڙي پوليس ۾ جڏهن معذور ڪوٽا آهي ٿي سگهي ٿو ته انڌو به ان ۾ ڀرتي ٿيو هجي. ها مقابلا به ٿلهه ڏاڍا ڪيم. تو مقابلا ڪيا ڌاڙيلن سان؟ ها ها سڀ خبر پئجي وئي اٿئي. نانگ اٿئي پيرن ۾ نانگ. اڙي هي نانگ آ هي نوڙي آ مان ڪو انڌو آهيان ڇا؟ اها ته اسان کي خبر آ ته تون انڌو نه آهين. هيڏي آ هيڏي آ هتي بيهه. هي ڇا هيڏي؟ هي نه ها هي نوڙي آ. نوڙي آ. ٻيو نانگ آ. ٻيو نانگ آ. اڙي نانگ آ نانگ آ نه مار نانگ آ. ۽ هي ڇا آهي؟ هي نه سائين هي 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 نانگ آ سائين. سائين نوڙي آ بابا نوڙي. ڇا آهي ڇا آهي؟ هي نه سائين هي نوڙي آ. نوڙي آ. چو نانگ چو نانگ ڪن چاچا. هاڻي ٻڌاء ڇا آهي؟ هي ٿورو وٺوس ته. ها. ۽ هي ڏانهن تون وٺيس. ها. هاڻي هي پاسو ٿي وڃي نانگ، هي پاسو ٿي نوڙي. هاڻي توهان ويهي هڪ ٻئي تان فيصلو ڪيو مان هلان ٿو. رام جا بچا. ها پوليس سان نمونو ٿو ڪري خبر نه ته اسان نوجوان نانگ آهيون نانگوان نوڙي ٺاهيون. کل نه کل نه توکان وري ٻئي پاسي کان کل وٺي. صاحب جسم ٺهيو. باقاعده ويلڊنگ جو ڪم ڪندو. اهي رواج شهر جا آهن جو ڇوڪريون پنهنجي پسند تي وڃي شاديون ڪنديون آهن. هي ٻهراڙي آ، هتي اسان تي برادري کلندي، هونء به عجيب اسان جو پنهنجو آ، ڪهڙو غير آ. ڪجهه به ٿي پوي ادا، مان هن عجيب و غريب سان شادي ڪونه ڪندس. هه هه، چوي ڇا ٿي؟ باقي تنهنجو ارادو ڪهڙو آ؟ هونء به ڪهڙو تنهنجو ٻاهرين ملڪ مان شهزادو ايندو جنهن تون شادي ڪندينء؟ ادا، مان ٻاهرين ملڪ ڪو نه ويندس. مان نه اتي ئي هن ئي ڳوٺ ۾ شادي ڪندس. هڪ ڳالهه ته ٻڌاء، هن ڳوٺ ۾ اسان جا ڪهڙا مٽ ٿا رهن؟ پاڙيسري ۽ ڳوٺ وارا مٽ ناهن هوندا ڇا؟ ادا، منهنجو پهريون ۽ آخري فيصلو اهو ئي آهي ته چاچو پيرو آهي نه، ان جو پٽ لالو، مان ان سان شادي ڪندس. ها ها، ڪري ڇا ٿي؟ لالو سان شادي ڪندينء؟ ڪو لاچار ڪونهي، لالو سان شادي ٿي ڪرين. جيڪو نه پاڻ سڌريو نه ان جو پيء سڌريل، هن سان به شادي ڪري. هه. هاڻي تون هتان نڪرڻ جي ڪر، لالو آيو نه ته وڏو گند ڪندو. اي مئا، مون کي اهڙا ڪي تعويذ ڪيا ٿي جو توکون سوا مان کي ته ڪو سڪون ئي نٿو اچي. مان ٿي چوان هاڻي تڪڙو ڪو مون سان نڪاح ڪر ته ڪي ٽي چار ٻار پيدا ٿين، ڪي تنهنجي مهانڊي ڪي منهنجي مهانڊي، توکي چون او بابا ڪارا، مون کي چون او امڙ ڀوري ڀٽاري. در بندا ڇا؟ بابا پير آيو اچي ويو آيو آيو. او بابا پير پياسي. هليا هليا با لالڻ. اڙي باهه يهان سي ته بونڊيء منهن لالو آ، جنهن مان کي پڪڙي وڌين ته مڇيء وانگر ٻيرا ٻيرا ڪندو. ڇا آهي؟ در پيو ٿو کڙڪائين، در بند ڇو هو؟ ٻڌايان ٿو، ٻڌايان ٿو. ڇا ٿو ٻڌائين؟ شمن ميرالي، منظور سخيراڻي، فائزه علي، ممتاز مولائي، نگهت ناز، ڇا ٿو ٻڌائين؟ اڙي ڳائڻن جو مسئلو نه آهي، ٻيو مسئلو اچ ٻڌايان ٿو، اچ هليا. اڙي بابا لالڻ اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا، مسئلو ٻيو آ. مسئلو ڪهڙو آ بابا؟ بابا هي ڏس ڀت ڀڳي پئي آ، هي ڏس ها هي باٿ روم جي ڀت ڀڳي پئي آ، هوڏانهن ڏس حالت، ڇت ڪونهي ڪا، هي ڏس نه حالت. ها ها با ڀت به ڀڳي پئي آ ۽ جيڪا ڪاڪوس جي ڪنڊ اها ڀڳل آ ۽ سڀ ڪجهه نظر پيو ٿو اچي با. وڏو مسئلو آ بابا، وڏو مسئلو آ. ها مسئلو اهو آ ڇا؟ نه نه اهو مسئلو بي. نه نه اهو نه آهي. يار الله مرندي نه اهو نه آهي. مان اڄ نه اهو وات ٿو ڪري مسئلو. هي اٿو منهن ۾ ٻنهي کي، ٻنهي کي. اهو اٿو مائي اسان کي عزت جو آئينو ڏيکاريو. سپاهي ٽٽر. جي استاد مٽر. ورديون چڱي طرح ڌوتيون ٿي، سرف وڌو ٿي. بابا سرف کان سوا وردي ڀلي ٿي لڳي. سرف جي وري مون کي ڌپ ٿي اچي، سمجهي نٿو ڳالهه کي. ۽ ٻڌ ٻڌ، ائين تون محسوس نه ڪندو آهين جيئن مان ٿو ڪيان؟ ڇا؟ جيئن نه قيدي جيل ۾ بند هوندو آهي ته پريشان هوندو آهي ۽ پوليس وارو ورديء ۾ اندر هوندو آهي ته ساڳي ڳالهه هوندي آهي نه. اها توکي تڪليف ٿيندي هوندي ڇو جو تون فائرنگ گهڻي ٿو ڪرين نه. ۽ توکي ڪجهه ڪونه ٿو ٿئي. نه نه خلا جي وردي مون کي صفا. هن مهل ڏس نه ايزي فيل لڳائي ويٺائون، هيئن ٿيون هونئن ٿيون هيئن ٿيون پرواهه ناهي. هيئن نه ٿجانء. مون کي بچايو، بچايو مون کي، مون کي بچايو، مون کي بچايو، بچايو مون کي. توکي بچايون؟ تون ڪهڙو قومي خزانو آهين جيڪو توکي ڪرپٽ سياستدان رڙڪي کائي ويندا؟ نه نه، لالو مون کي مارڻ ٿو چاهي، لالو مون کي ماري ڇڏيندو. لالو وري توکي مارڻ ڇو ٿو چاهي؟ مڙس ماڻهو آ ته ڪنهن مرد سان وڙهي نه، منهنجو مطلب آ جوانن سان وڙهي نه. تون دم پٽ، پريشان نه ٿي، اسان ويٺا آهيون نه. سپاهي ٽٽر، ڏوهه منهنجو اهو آ. ڏوهه به ڪرين ٿي، پوء لڪي ڇا لاء ٿي؟ کڻ بندوق، جهيڙو جوٽ. صاحب مٽر، تنهنجو به عقل گاهه چرڻ ويو الائي ڇا؟ ۽ ههڙيون شيون به هٿيار کڻي جهيڙي لاء تيار ٿينديون، اهو ٿي سگهي ٿو کوڙو لڳي ٿو. او ادا پوليس وارا، پنهنجو در ته بند ڪر، جي لالو آيو نه ته وڏو ڪن ڪندو پيو ۽ اهو ڪن توهان ميڙيندي ميڙيندي ڪٿي ڪري نه پئو. سپاهي ٽٽر. جي مٽر. ائين سمجهه ته هيء نياڻي آ ۽ اسان وٽ جي سام ٿي آ. ڳالهه ٻڌ، تون به کٽڪو نه ڪر. ائين سمجهه ته تون ٽٽر جي ڀيڻ آهين. ٻنهي جي، ٻنهي جي. توکي ڪجهه به ڪونه ٿيندو، تون آرام سان ويهي رهو. اسان ويٺا آهيون نه. ڪيئن سپاهي ٽٽر؟ ها استاد مٽر اچئي ٿو. مهمان مڙهي جو ته خيال ڪر. ياد ئي ڪونه هو، تو يادگيري ڏياري ته مون چيو ڀلا ڪريس جان ڇڏائي. مان هاري بارود بچائي رکو، پوء ڪم ايندي جڏهن لالو ايندو ته. تون آرام سان ويهي رهو، توکي ڪجهه به نه ٿيندو. اسان چيو نه. ڪيئن سپاهي ٽٽر؟ جي استاد مٽر. ادا پوليس وارا وارو ڪيو مون کي آرام ئي نٿو اچي. پوء هيئن ڪر نه، مون وارو پوتڙو ٻڌ، لاهه لٽا نلڪي تان چڙ ڪر ته ڪو هانء ٺرئي. نه ادا مان وينجهندس ڪانه، مون کي ڀنگ جي ڪا چڪي پياريو ته منهنجو هانء ٺري. هل هل، اڳئين ڀيري به پيتي آئي ته ڦيٿا ئي ڦري آهي، وتي پئي ناليء ۾ نچندي، ڳائين پئي جمالو ته وات مان ڊسڪو درڪيو پيو وڃئي. سپاهي ٽٽر. جي صاحب مٽر. سپاهي ٽٽر ٻين ڳالهين کي ڇڏ، هو ڪلهه جيڪو شاخ ۾ پستول پوريو هئي نه، اهو گهت هڻي وڃي ڪڍي آ ۽ هن جي مٿان پهرو ڏي، ائين نه ته لالو اوچتو حملو ڪري ۽ هن جي پيٽ مان رڳو پيو اڳڙيون نڪرن. صاحب تون فڪر نه ڪر، تون مون مان هٿ ڪڍ، مان هيئن ويس ۽ پوء هيئن آيس، هاڻي مان وڃان ٿو. تون فڪر نه ڪر، اها فائرنگ هلندي رهندي آ. اورتي سري اچ، منهنجي ڀرسان ويهه. تون ڪونڊي کي جهل ته مان پنهنجو ڏنڊو ڦيرايان. جلدي ڪر، جلدي ڪر، تون ڏنڊو کڻي آ ته مان ڪونڊو سڌو ٿي ڪيان. او لالو! او لالو! او لالو بيهه ته سهي. ڀاڳا ڊيڪايو اٿئي بيهه ته سهي. لالو لالو توکي لک لک مبارڪ هجي. ۽ تو توکي به خير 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 مبارڪون ڏي خبر پڻي شادي لاء راضي ٿي ويو آ ڇا؟ ها ها نڀاڳا بابو راضي ته ٿي ويو آ پر. ته پوء تون خوش ناهين؟ منهنجي ته دل ۾ خوشيء جو شرنائي ٿيو ڄڻ شرنائي پي پا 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 پون پا پون. ها ها مان ڏسان ٿي لالو ته تون منهنجي ڄڃ جي اڳيان نه نچندو ٿو هلين ۽ کارڪون نه پنهنجي وات سان ٿو جهپيندو هلين. ۽ چري ٿي ويا گهوٽ نچندا آهن ڇا چري؟ واهه واهه ايترو خوش ٿو ٿئين ڄڻ گهوٽ تون آهين. گهوٽ نه آهيان باقي ڏهين جو ڦاٽل نوٽ آهيان ڇا جو مون کي چپتي هڻي هلائيندي آهي. اڙي تون پاڻ ته چيو ته پڻهين شادي لاء ها ڪئي آهي. بابي شادي جي لاء ها ڪئي آ پر تو مهانڊي جي لاء نه. اهو الائي ڪير آ عجيب جو حبيب الائي حبيب جو عجيب ان جي لاء. ۽ پوء تو ها ڪئي ڇا؟ نه نه لالو مان ها نه ڪئي آ پر بابو ۽ ادو آ نه اهي زبردستي مون کان ها ٿا ڪرائين. ڇڏو جي پوء هاڻي ڇا ٿيندو ڀلا ٻڌاء؟ ڇا وري ڇا ٿيندو چنڊا؟ لالو جيڪڏهن مان تنهنجي نه ٿيس نه ته مان مان زهر کائي خودڪشي ڪري ڇڏيندس. چري ٿي جا مهانگائي وڌي وئي آ زهر مهانگو ٿئي ٻڌ وات ۾ مينهن جو ڇيڻو وجهي ڇڏ بس الله پر مرن تنهنجا دشمن منهنجي محبوبه تون خودڪشي ڇو ڪندين نه ڪر خودڪشي هاڻ ٿورو ماٺ ڪري بيهه ته مان ٿورو سوچان پنهنجو ميڄالو گهمايان. سوچين وري ڇا ٿو؟ هرو ڀرو بس پنهنجي ان دماغ جو استعمال نه ڪندو ڪر جنهن ۾ ميڄالي جي جاء تي ڀاڻ ڀريل آ. لالو پر مان نه سوچي ڇڏيو آ. ڇا سوچي ڇڏيو اٿئي؟ بس مان طئي ڪري ڇڏيو آ. لالو تون مون کي ڀڄائي هل. ترس ترس ڀڄنداسين ضرور ڀڄنداسين ائين ڀڄنداسين جو هن ڳوٺ جي مڇرن کي ۽ منهنجي گڏهه جي کرن کي ۽ تنهنجي پيء جي شهپرن کي به خبر نه پوندي ائين ادا. ڀڄون. ٻڌ نياڻي، مان وڃان ٿو ڊيوٽيء تي، پويان جي پارت هجئي. ڇا جو چوري چڪاري لڳي پئي آهي نه، جي ڪجهه ڪا شيء کڄي وئي ته وڏو نقصان ٿيندو. مثال طور ڪير ڪونڊو کڻي ويندو ته ڏنڊو ڪهڙي ڪم جو، جي ڪيڏانهن ڪير ڏنڊو کڻي ويو ته ڪونڊو ڪهڙي ڪم جو. ۽ ها ٻي ڳالهه، هتي رڳو پئسن ۽ سامان جي چوري ناهي، ماڻهو ماڻهوء کي به چورائي ٿو. ۽ وڏي ڳالهه ته اغوا وري مون جهڙا کوٻلا ٿيندئي، انهن کي اغوا ڇو نٿا ڪن، جيڪي وياج تي پئسو ٿا هلائن يا جيڪي رشوت ٿا وٺن. باقي اسان جهڙن غريبن کي کڻندئي، ملندن ڪجهه به ڪونه، پوء ڊپ، همراهه چٽ. ها ها هاڻي انهن ڳالهين کي ڇڏ، تون ڊيوٽيء تي وڃ، توکي دير ٿي ٿئي. شل نه ٿو ڳالهائڻ جو ڪو موقعو ملئي، بريڪ ئي نه ٿو هڻي. ها اها ڳالهه به صحيح آ، هلائين صفا زال وارا حڪم اٿئي. بهرحال مان وڃان ٿو، پويان جي پارت هجي، ٺيڪ آ نه؟ سدوري او سدوري ڪجهه اسان لاء به ٽائيم ڪڍ، تو ۾ ڪم آ. تنهنجي لاء ٽائيم ڪڍان؟ ڇو؟ تون وري ڪهڙو منهنجي ماسيء جي پڦيء جي ماروٽ جي پڦاٽ جو يا سوٽ جو پٽ آن؟ سوٽ جو پٽ ناهيان ته ڇا ٿي پيو؟ ڪر مون سان شادي، گهٽ ۾ گهٽ زال مڙس جو رشتو ته ٿي پوندو نه. تون گهڻو فري نه ٿو ٿين، هان؟ جيڪڏهن لالوء کي خبر پئجي ويئي نه ته اهي تنهنجا هڏ گڏ سڀ ڪٽي ڇڏيندئي. ان لالوء کي مان چڱي طرح سڃاڻان. ڪڏهن ڪتي کي بجو ڪو نه اٿس مت کائي وجهي، اهو ئي معتبر ٿي ويو آ اسان لاء. اها ته خبر پوء پوندئي نه. جڏهن لالوء جون لپاٽون تنهنجا لوڻا ڦيرائينديون. جڏهن ڳالهه ٻڌ، جيڪڏهن منهنجي شادي ٿيندي نه ته لالوء سان ٿيندي. باقي اهي تو جهڙا آهن نه تو جهڙا، وڃي پاٺا ميڙين. جذباتي نه ٿي سدوري، لالو وٽ آهي ڇا؟ هو اٺو هيو، مون وٽ سرڪاري نوڪري آ پوليس ۾ هين. هندورن ۾ لوڏيندوسين هندورن ۾. مون سان تون شادي ڪري ته ڏس نه، تون جيڪو وات مان ڪڍندينء اهو ڪري ڏيندوسين. لالو ڇا ڏيندو توکي ٻڌان؟ جيڪڏهن انڌو ٿي پيو آهين نه ته ڪنهن اکين واري وڃي ڊاڪٽر کي ڏيکار. منهنجي ڪڍ ڇو پيو آهين؟ جيڪڏهن منهنجي ڪڍ پوندين نه ته هي آڱريون ڏسين ٿو آڱريون، اهي اکين ۾ هڻي تارا ڪڍي ڇڏينديسانء. منهنجي ڳالهه سمجهڻ جي ڪوشش ڪر چري ڇوڪري چم جي. مان تنهنجي عشق ۾ انڌو ٿيو آهيان، هو اصلي انڌو ڪونه ٿيو آهيان. هين؟ منهنجو عشق آ يا ويلڊنگ واري مشين آ جو انڌو ٿي پيو آ. پري ٿي پري ٿي اهي وڃي نه عشق جا ٻول وڃي ڪنهن ٻئي کي ٻڌاء. وڏو آيو آ معتبر عشق ٿو ڪري. ها. اڙي وئي هلي ڪري ڇا ٿي چري آ ڇا؟ تون ائين عزت سان نه سمجهندي اسان هيڏي محنت ٿا ڪيون توهان کي اسان جو قدر ئي ڪونهي پر توکي هاڻي ڏيکاريندس هو ڪونه چوندا آهن ته محبوب آپ ڪي قدمون ۾ ائين قدمن ۾ اچي ڪرندي ها. اما ڦتو جي اما مون سان گڏ هو. اڙي ڇا ٿو کائين اهو؟ مان وات ٿو مرڪايان وات. وات ٿو مرڪائين رڳو ٿو وات مرڪائين. پاڻي ڏي مون کي. پاڻي ڏنو ڀوڳاڻ ڇا ۾ پاڻي ڏنو؟ پاڻي ڇا ۾ پيندا آهن؟ گلاس ۾ گلاس ۾. اچا گلاس ۾ پاڻي ڏنو. ابا اڃي ته ڪتياڻي جڳ ۾ پيندائو. منهنجو مطلب آهي ڪهڙي گلاس ۾ پاڻي پيندو گلاس جا قسم آهن بابا. اڙي بيوقوف گلاس مڙئي گلاس ٿيندا آهن ڪهڙو گلاس ڇا مطلب آهي تنهنجو؟ ڏٺو نه بابا اسٽيل جو به گلاس آ شيشي جو به گلاس آ ٺڪر جو به گلاس آ رٻڙ جو به گلاس آ ڪاپر جو گلاس آ پتل جو آ جست جو آ کوڙ قسمن گلاسن جا ڪهڙي گلاس ۾ ڪندو بابا؟ اڙي ڇڏ گلاسن کي تون ائين ڪر مون کي بوٽ ۾ پاڻي پيار. هي بوٽ ۾ بوٽ ۾ پاڻي ڇو ڏنو؟ اي بيوقوف چريو آ. اڙي بوٽ ۾ ان لاء جو پاڻي نه سڙڪندا. اسان جون پوڙهيون ڏس ته پڪيون ڪراڙيون. اهي ٻارن کي ان لاء پيارينديون چمڙي جو پاڻي جو جي تعويذ اثر نه ڪري، نظر اثر نه ڪري. پر منهنجا ماما سائين بوٽن جا به قسم آهن نه لانگ بوٽ آ، زپ وارو بوٽ آ، عام بوٽ آ، ننڍڙن ٻارن جو به بوٽ آ، ڪهڙو بوٽ؟ اڙي ڪڏهن منهنجو بوٽ پالش ڪرايو هجئي ته توکي خبر هجي نه ته ڪهڙي بوٽ ۾. ڇڏ بوٽ کي هاڻي مون کي مٽ مان پاڻي پيار. پر مونٽاڻ گهر ۾ ٽي مٽ پيا آهن توهان الائي ڪهڙي مٽ مان پاڻي پيئندؤ. بابا ڇت واري مٽ مان پيار. اچا ڇت وارو مٽ ها ڇت وارو مٽ ها ڇت او مونٽاڻ او جيڪو ڇت وارو مٽ آهي نه او به مونکي ياد آيو ان ۾ ٻليء ٻچا ڪيا اٿئي. ٻليء ٻچا ڪيا؟ ڇڏ ان کي ورانڊي وارو مان پيار. اچا ورانڊي وارو مٽ ها ورانڊي وارو مٽ مونکي ياد آيو ورانڊي ها مان پاڻي ته ويو ورانڊي واري مٽ ۾ مان جو ٿڌو پاڻي هو سائين مان ٽيون ڏينهن ڀريو اڃا تائين ٿڌو ٿي ويو ورانڊي ۾ پيل آهي. اري مونکي ياد آيو ابا او جيڪو ورانڊي وارو مٽ آهي نه اونهارو آهي گرمي جي ڪري ان ۾ ککر ويٺي اٿئي. ککر ويٺي آ هل ڀلا ائين ڪر آگر وارو مان پيار. هي آگر وارو مٽ اٿئي آ آگر وارو مٽ آگر وارو مٽ. اڙي وري ڇا ٿي؟ بابا مونکي ياد آيو ته آگر وارو مٽ آ نه ان جي مٽ جي مٿان تو واري گهر واري ويٺي آ. مٽ تو اڙي مون واري زال مٽ تي ويٺي ڪيئن تون ڪير ٿي جو مٽ تي ويٺي ها اڙي هيڏي سپاهي تتر هيڏي اٿ مٿي اٿ مٿي. اڙي هيڏي جڏهن اسان جي ڳوٺ ۾ اهي فليش اهي گينٽيون اهي وڏا سسٽم لڳا پيا آهن پوء کڏو کوٽ هتي ڪن ڪندي ڇا؟ اڙي هر ماڻهوء جي پنهنجي پنهنجي مرضي آ، ڪو ٻن سرن تي ويهي، ڪو گينديء تي ويهي، ڪو فليشر تي ويهي، ڪو کليل آسمان جي هيٺان ويهي، توکي ڇو ٿي تڪليف ٿئي ٻچي؟ اڙي ڳوٺ اسان جو، رستو اسان جو، اسان جا ٻار روز هتان گذرندا آهن، هتي کڏون ڇو ٿو کوٽين؟ جي هروڀرو ضد ٿو ڪرين ته پوء ٻڌ، پنهنجا ڪن کولي. مون سدوريء سان عشق جو اظهار ڪيو. هن مون کي ٺپ جواب ڏنو. مون کي چيائين سيٽ خالي ناهي، ان تي لالوء جو پوتڙو لکيل آ. مون کي ڪاوڙ آئي ته پوتڙو ڦاڙي ڇڏيانس، پر هن جي مرضي آ، برداشت ڪرڻو پئجي ويو. اڙي ڇا ڏڙي اٿئي پوتڙا ڦاڙيندي، توکي خبر ئي ڪانهي ڪا. سدوري ۽ مان هڪ ٻئي سان ائين آهيون جيئن دلشير ٿي وڃي سان چپڙي. هاڻي ته پٽ اهي چپڙي جا گهنگهرو الڳ الڳ هوندئي. اها ئي سدوري توکي بوٽ نه هڻي ته منهنجو نالو به سپاهي ٽٽر ناهي. هانء ئي ٺري پيو. ڇا لاء هڻندي بوٽ؟ ٻا ڇو هڻندي ڇو؟ ڇو نه هڻندئي بوٽ؟ هي تعويذ جو پوريان ٿو. هي کڏ کوٽي تعويذ جي اندر پوريندس. جيئن جو سدوري لنگهندي پير رکندي ۽ هن جو ماحول مٽجي ويندو ۽ تون جٿي ملنديس نه ته پنج پنج بجا ڳڻي ڏيندئي ۽ تون پريشان ٿيندين ته مون سان عشق پئي ڪري هاڻي بجا ڇو ٿي ڏي. اڙي اسان جي ڳوٺ جو سپاهي ٽٽر ٿي ڪري پنهنجي ڳوٺ جي همراهه جي ڪک ۾ خنجر ٿو هڻي. خنجر؟ نه بابا هٿ سان خون ڇا لاء ڪيان ۽ اهڙي ڪني رت ۾ پنهنجا هٿ ٻوڙيان. خنجر نه، توکي مانجهاندڙي جو پڃر هڻندس، جنهن ۾ ٽنگيو پيو هجي ته خبر پوي ته گهڻي ويهين سئو آ. ٺيڪ آهي، تون دوستيء کي دشمني ۾ تبديل ٿو ڪرين نه، ته ابتدا تون ڪندين نه، انتها مان ڪندومانء. ٺيڪ آ، ڏسنداسين انهيء ڳالهه کي به. اڙي توکي اهو وقت ٻڌائيندو ٽٽر، ته سدوري تنهنجي آ يا منهنجي آ. ها، هل هل، وقت ٻڌائيندو، معتبر ٿي ويو آ. هاڻي هي تعويذ ٻڌائيندو. جيڪو کڏ ۾ پوربو ۽ هوء مولائڻ لنگهندي پير رکندي ته ائين ئي ڊڪندي ايندي، ٽٽر آء لو يو ٽٽر، مان ٽٽن جو زيپٽ لائي ڏيندس، دج دج دج، پوء خبر پوندئي. هل هل جان ڇڏ. ادا سدوري مون کي صحيح چوندي هئي ته لالو مون کي هن ڳوٺ مان ڀڄائي وٺي هل، منهنجا مائٽ نه مڃندا. هيڏانهن سدوري جا مائٽ نٿا مڃن، هيڏانهن وري سپاهي ٽٽر سدوري جي ڪري زمين ۾ تعويذ پيو ٿو پوري. مون کي ڇا ڪرڻ کپي؟ ها مان خبر ڇا ٿو ڪيان، هي تعويذ پوري ٿو، هي تعويذ هتان ڪڍي مان شاخ ۾ ٿو اڇليان ۽ سدوري کي وٺي ڳوٺ مان ڪلٽي. او ڳوٺ وارا، او ڀائو، لالو سدوري ڀڄايو، لالو سدوري ڀڄايو. نڀاڳي چونڊي چونڊي ڳوٺ مان سدوري هٿ ڪئي. وري ٻيون سڀ نڀاڳيون هن ڇا؟ توهان پوليس وارا ننڊ پيل آهيو ڇا جو لالو سدوري کي ڀڄايو؟ اڙي جيڪا پيء جي منهن ۾ ڌوڙ وجهي ڪٿان ڀڄي وڃي اها سدوري ڪٿان ٿي؟ اها ته چوڪ چنڊي ٿي نه. صاحب، چنڊي آ يا نڀاڳي آ ته توهان ڪهڙي ڍورن سان آهيو؟ اسان کي ڪهڙي خبر جو اسان تي رعب ٿو ڪرين. ڄڻي ماء مهڪارو ٻارن جو. مان وڃان ٿو وڃي سپاهي ٽٽر کي به ٻڌايان ٿو. ها صاحب جلدي ڪر وارو ڪر نه ته مان وڃان ٿو رئيس وڏي ڏي. تڪڙ نه ڪر رئيس ڏي نه وڃ اسان ڪجهه ڪيون ٿا. ها پوء ائين ڪيو نه. هل رڳو اسان جي خبرن سان اخبار ڀرجي پئي آهي. اسان جي مقابلي ۾ جيڪو فارم ڀرائيندو پاڻ کي جيل ۾ سمجهي. بابا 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 بابا. بابا بابا بابا. ٻچا ڇا ٿيو ٻچا؟ بابا بابا. ڇا ٿيو پٽ؟ بڪو به سهي ڀڄندو ٿو اٿي ڇا ڪندو؟ ٻچن تي ويٺل ڪتي ڪڏهن لڳي آهي ڇا؟ بابا ڪتي کان ڪم چڙهيل اٿئي. ڪتي کان چڙهيل آ؟ ڀلا کدڙن جي مڙهي کان موچڙا کائي موٽيو آهين ڇا؟ نه منهنجا بابا سائين نه نه ائين ناهي. ڀلا رات پڻهين سان گڏ ستو آهين ڇا؟ اما اما ائين به ناهي جيئن تون سمجهين ٿو. ته پوء ڇا آهي ڪردار پتو؟ آخر ٿيو ڇا آهي؟ ٻانهن وئي بابا سائين ٻانهن وئي. ها ٻانهن وئي؟ ڪنهن جي ٻانهن وئي؟ تنهنجي ته ٻئي ٻانهون سلامت آهن. ماما مان انهي ٻانهن جي ڳالهه نه ٿو ڪيان. اڙي اڙي باقي ڪهڙي ٻانهن؟ اصل ۾ گلڻ جي ڌيء صابوء جي ڀيڻ جيڪا آهي سدوري اها ڀڄي وئي. ها ڊڪڻ جي اهڙي تيز هئي ته اولمپڪس جي مقابلي ۾ لايو ٿا ڀڄي وئي. بس بابا سائين ان سدوريء کي مون واري ڀاء لالوء جي عشق ڀڄايو اٿئي. اي گهوڙا! معنيٰ لالو سدوري کي ساڻ ڪري نڪري ويو. ها منهنجا ماما سائين ها. ڪمدار، لالو تنهنجو ڀاء آ، ان جي ڏوهه ۾ توکي به سزا ملندي. پر ماما سائين مان ته توهان سان گڏ آهيان نه، مون وارو ڀاء لالو منهنجي پيء سان گڏ آ، ان کي سزا ڏيو، مون واري بابي کي. مون کي سزا نه لاء وڃو. ته پوء جلدي پڻهين کي پيدا ڪر. سدوري ۽ لالو کي پوء ٿا ڏسون. رنبي ٿو پاڏو هي جا. جلدي پيدا ڪر اٿي. اٿي. ڪتي ڪتي. سپاهي ٽٽر ٽٽر ٽٽر. ڇا ٿيو آ صاحب مٽر حڪم ڪيو ٿيو ڇا آهي؟ سڄي ڳوٺ ۾ ڳوليو اٿمانء، دڪانن تي، هوٽلن تي، مڪان تي ۽ جوا واري اڏن تي، شاخ واري تڙ تي به ڳوليو آ توکي. ڳولين ڇو ٿو اهو ته ٻڌاء نه. بري خبر آندي اٿم تنهنجي لاء. بري خبر؟ ڪهڙي خبر آ اها؟ لالو سدوري کي ڀڄايو ويو آ، سڄي ڳوٺ ۾ هل هلي ويو آ. ننڍڙن کي، پوڙهن کي، پڪن کي، سڀني کي خبر پئجي وئي آ. جي خبر ناهي پئي ته توکي ناهي پئي. لالو سدوري کي ڀڄايو ويو؟ اڙي ها ها ٽٽر. لالوء جا پٽ، مان توکي ڪونه ڇڏيندس، ڳولي ڳولي ماريندوسانء. لالو لالو هاڻي ته مون کي صفا بک لڳي آ پر بک ته پنهنجي جاء تي اڃ ته مون کي ايڏي لڳي آ جو صفا هاڻي ساهه ٿو نڪري منهنجي ڪنڊ. ستوري عشق جي منزل ڏاڍي ڏکي آ پر پيٽ به پنهنجي مجبوري آ نه بک به لڳندي اڃ به لڳندي پر مان ڏسان ٿو ڪٿان نه ڪٿان تنهنجو بندوبست مان ڪيان ٿو تون پرواهه نه ڪر. اڙي ڪير آيو؟ هتي جهنگ ۾ ڇا پيا ڪيو؟ اسان هتي ڏيٽي ڏڪر پيا کيڏون. او نه، منهنجو مطلب اهو آهي، اسان هڪ ٻئي جا ديوانا آهيون، ڏيٽي ڏڪر ڇا جو کيڏنداسين؟ چئبو ته توهان کي عشق جهنگ ڀيڙو ڪيو آ، ڀڄي نڪتا آهيو. پراين ڇوڪرين کي ورغلائي گهر مان ٿو ڪڍين، شرم نٿو اچي؟ نه نه، مان پنهنجي مرضيء سان گهران نڪتي آهيان لالوء سان گڏ، نه ته منهنجا مائٽ آهن نه، منهنجي ٻي جاء تي شادي پيا ڪرائين. هاڻ هلو مون سان گڏ اسان واري اڏي تي. سردار پاڻ توهان جي عشق جي ماپ تور ڪندو ۽ عاشق تنهنجو به پاڻي ڪڇبو ته ڪيتري پاڻي ۾ آهين. هل اڳيان ٿي، اڄ خبر پوندي ته ليلا مجنون جو عشق آهي يا ڪونهي. مون کي ته لڳي ٿو تون فيس بڪي عاشق آهين. هلو هلو اڳتي ٿيو. شاباس هلو. ڏسي ڏس نه هل. ڪمدار ڦٽ. جي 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 ڀوتارا مون ڇا ڪٽون. تنهنجي پيء کي لالو جي سزا ڏيندس ڇو ته لالو تنهنجو ڀاء آ. ڀلا ڪهڙي سزا ڏيندوس؟ اڙي وري پڇين ٿو ته ڪهڙي سزا؟ تنهنجي پيء کي وڻ سان ٻڌي ڪانچ ۾ ماڪوڙا ڇڏيندوسانس. مون کي ته سزا ڏين ٿو، پاڻ کي ڪهڙي سزا ڏني اهي؟ جڏهن تون ميونسپل آفيسر ٿئين ته ڀوري ڀنگياڻي کي ڀڄائي وئين. ڀوري ڀنگياڻي کي جيڪڏهن مون ڀڄايو ته ڀنگين هڙتال ڪئي هئي. مون کي ايڏا ٻوهارا وسايائون جو منهنجي ٽڪڙ جا وار ئي کسي ويا. پر باما سائين اهي ماڪوڙا وڏا لاهه ماڻهو اٿئي. ايڏا بي غيرت آهن جو بابي کي چڪ هڻي بابي جي چمڙي جا پاٽا ڪڍي ڇڏيندا بابا. جي نئين سزا جي ڳالهه ٿو ڪرين ته مون سزا سوچي ڇڏي آهي. مان پيروء کي ڪنن کان وٺي نڪ ۾ اهڙو چڪ ٿو هڻان جو ذرو نه بچندس. منهنجي صلاح وٺو، توهان في الحال آرام ڪيو، مان بابي جي لاء ٻي ڪا سزا سوچان ٿو، پوء توهان کي ٻڌايان ٿو. جي اهڙي ڳالهه آ ته مان ٻي سزا ٿو سوچان. ها، جيستوڻي مان ننڊ جو سوپو ڪري اچان. ها، ٺيڪ آ، ٺيڪ آ. سوپو ڪري اچان. مان به سوچان پيو ٿو ته بابي پيروء کي ڪهڙي سزا ڏجي، مان به سوچان ٿو، ٺيڪ آ. هلو اڳتي ٿيو هلو هلو جلدي جلدي هلو. اڙي جانو هيراني ڇو وٺي آئين؟ سردار عاشق پٽ آ پرائي ٻانهن کڻي نڪتو آ. اڙي ڪير آ؟ ڇا جي لاء پرائي نياڻيء کي دربدر ڪيو اٿئي؟ تون سردار راڪيٽ لانچر آهين؟ توهان ماسي توب جي پاڙي ۾ رهندا آهيو نه؟ ها سردار. سردار پر مون کي مجبوري هت آندو ٿي سردار. اهو ڪم مون کي مجبوريء ڪرايو ٿي سردار. مجبوري؟ اڙي ڪهڙي مجبوري؟ ها؟ جنهن کي توهان مجبوري ٿا چئو نه، اهو توهان جي دماغ جو فتور آهي، فتور. پراين نياڻين کي محلن جا خواب ڏيکاري انهن کي گهران ٿا ڪڍو. انهن جي والدين جي عزت مٽيء ۾ ملائي انهن نياڻين کي پاڻ ٿا ڇڪيو. اڙي ڳالهه ته ٻڌ. توکي پوري پڪ آ ته هيء توسان سچي آ؟ نه سردار، لالو ۽ مان نه هڪ ٻئي سان سچي محبت ڪندا آهيون. پر ڳالهه اها آهي ته جيڪو منهنجو ڀاء ۽ پيء آهي نه، اهي اسان ٻنهي جي شاديء جي لاء راضي نه پيا ٿين. اسان نه انهن کي راضي ڪرڻ جي لاء سمجهائڻ لاء ڏاڍي ڪوشش ڪئي، پر هو سمجهن ئي نه پيا. اسان مجبور ٿي اهو قدم کنيو آ سردار راڪيٽ لانچر. جي اها ڳالهه آ ۽ توهان جو پيار سچو آ ته پوء توهان جو پرڻو مان ڪرائيندس. هي پورو جهنگ اڄ کان پوء توهان جي جوء آ. پيا گهمو. مڃون مئي سردار واقعي جوان جو پٽ آهين سائين اڄ سچي سنڌي هئڻ جو ثبوت تو ڏئي ڇڏيو آ اسان کي. آهين ڌاڙيل پر توکي ٻين جي احساسن جو قدر آهي الله ڪري سڀ ڌاڙيل اهڙا ٿي وڃن واه واه سائين واه واه. توهان سان واعدو آ اسان ٻئي نڪاح ڪري ان کان پوء وڃي پنهنجي مائٽن يعني ماء پيء جي پيرن تي وڃي هٿ رکي معافي وٺنداسين. ها اسان معافي وٺنداسين باقاعدگي توهان چوندو نه تيئن معافي وٺنداسين پيرن تي جيئن چوندو ايئن ڪري پونداسين باقاعده. جانو هنن جي نڪاح جو بندوبست ڪر. سردار راڪيٽ لانچر مان هن مهل ئي بندوبست ٿو ڪيان. سپاهي ٽٽر، ساڳو پيرو، ساڳو پيرو. وڏا، اڳي تون پيري واٽي هين ڇا؟ اڙي مان ٻيا پيرا ڪونه سڃاڻيندو هان، پر لالو جو پيرو ائين سڃاڻان جيئن گڏهه اوڏ کي سڃاڻي. منهنجو مطلب آهي ته اوڏ گڏهه کي سڃاڻي. اڇا معنيٰ لالو ٿيو گڏهه تون ٿين اوڏ. ها اتي ئي رکجانس، ڦيرائجانس نه. چڱو هاڻي تڪڙو تڪڙو هلندو هل، اهي تازا پيرا آهن، گهڻو پري نه ويا هوندا، هليا ته هلون. ها ها. مان پيرا ڏسندو ٿو هلان ۽ تون ناسو هڻندو هل جيئن توکي لالو جي ڌپ اچي. ڌپ؟ وڏا توسان سڄو ڏينهن گڏ هان ته مون کي سڄو ڏينهن ڌپ ٿي اچي. ڌپ وري توکي ٿي اچي، ٽٽر سپاهي تون ۽ ڌپ وري توکي ٿي اچي. ها هاڻي ڳالهيون نه ڪر، هل پي ڀلا پي. مار پئي تون پويان ٿي. ها هل هل. هو سپاهي ٽٽر پيرا هتي ٿي ويا پورا ۽ اسان به تقريبن پورا ٿي ويا آهيون ٿورو هتي دم پٽيون ٿا تنهنجن به ڦائرن پريشان ڪيو آهي. وڏا مٽر لڳي ٿو ته پاڻ هن مهيني جي پگهار حق حلال جي ڪري کائينداسين، ڇو ته اڄ کان اڳ ۾ اسان ڪنهن ڏکي مشن تي نڪتا ئي ناهيون. مون کي پنهنجي پيٽ جي سور پنڌ ڪرايو آهي، نه ته مان لالو لوڇڻ جي پويان ڇا جي لاء لڳان؟ اصل ۾ مان سدوري جي پويان ڇندرو ٻڌي پهتو آهيان. صحيح ائين ئي چئجان نه، مان به چوان ته ڊيوٽي ايڏي ايمانداري سان ڪندو ئي ناهين. راجا ديو. ها ٻڪريون هن چرن به ٿيون. ٻڪريون ناهن هو ڏس هيچ او منهنجي اک تي سر او هاڻي. ها ها ها. اوئي لالو. هليو هليو هليو. ڪاڏي ويا آهيو ٻئي ڄڻا؟ سردار، واٽر تي وينجهڻ ويا هئاسين. اڙي بابا واٽر سوڙهو آ ان ۾ توهان ٻئي ڪيئن ويتا هوندؤ؟ شاخ ۾ ويجهو ها. گوتا ڏيو ها هڪ ٻئي کي، ٽٻيون هڻو ها. لالو، تياري وٺ، توهان کي توهان جي ڳوٺ ٿو وٺي هلان، توهان جي وڏڙي وٽ. ادي سدوري جي مائٽن کي ۽ تنهنجي مائٽن کي گهرائي ٻنهي کي کير کنڊ ٿو ڪيان. بس بس نياڻي پرڻجي وئي هاڻي ته اها شرنا بند ڪر ته ڄائي نه ٻجهو. بس نصيب جي ڳالهه آ. تنهنجا ته نصيب ڦٽل منهنجا نصيب ڇو ٿو ڦٽئي سڄو پاسو ئي ساڙي ڇڏيو اٿئي. هاڻي نڪرڻ جي ڪر. هيڏا نه ڌاڙيل راڪيٽ لانچر کي خبر پئي ۽ لانچر ڇڏيائين ته اسان پٽا ٺاهينداسين پٽا ۽ جتان گذرنداسين ڪو ماڻهو پڇندو ته راڪيٽ لانچر جي ايڊريس ٻڌايو چونداسين اهو پٽو وٺيو وڃ. سپاهي ٽٽر تون پرواهه نه ڪر تنهنجو نصيب ڀلو آ. مان توکي پنهنجي وڏي سالي سان ٿو پرڻايان. اڙي هيڏي هڪڙي پاسي کان رڙ ڪر نه. مان ڇا ڪيان تو ڳالهه ئي اهڙي ڪئي مون کان ته رڙ نڪتي ۽ هنن به جواب ڏنو. صاحب توهان ۾ ته رواج آ سڱ جا پئسا وٺندا هو مون کان الائي گهڻا وٺندا هو. بابا سڱ جو صرف ۽ صرف 1 لک روپيا، 10,000 روپيا ايڊوانس ۽ 1000 روپيا هر ٻار تي. هيڏانهن ٻار ڄمي ۽ ڪري اوئان اوئان 1000 روپيا منهنجي هٿ تي. پوء وارو ڪر، جيسين ڌاڙيل راڪيٽ لانچر لالو ۽ سدوري کي وٺي وڏيري تائين پهچي، ان کان اڳ ۾ هلي مون کي پرڻاء ته مان ڪا دوس پليان، دوس به اهڙي پليان هيئن. هيڏي مون کي دوسون نه پل، مون کي دوسون ٿيون اچن هيڏي.